25 يىلدىن بۇيان خىتاي زۇلۇمىدىن قېچىپ، تۈركىيەدە ئائىلىسىدىن ئۇزاقتا ياشاۋاتقان 80 ياشلىق مۇھەممەت توختى ئىمىن شەرقىي تۈركىستاننىڭ قەشقەر ۋىلايىتى كونىشەھەر ناھىيەسىدە تۇتقۇن قىلىنغان پەرزەنتلىرى ۋە نەۋرىلىرى ئۈچۈن گۇۋاھلىق بەردى. مۇھەممەت توختى كونىشەھەر ناھىيەسىنىڭ لەنگەر يېزىسىدىن ياقۇپجان، پولاتجان، ئابدۇغاپپار ۋە بەش بالىسى، 15 نەۋرىسى ھەمدە ئۇلارنىڭ 12 بالىسىدىن تۆت ئوغلىنىڭ قاماق جازاسىغا ھۆكۈم قىلىنغانلىقى، ئالتە نەۋرىسىنىڭ يىغىۋېلىش لاگېرلىرىغا ئېلىپ كېتىلگەنلىكى، بىر قىزنىڭ ئىچكىرىگە ئەرزان ئەمگەكچى ئورنىدا ئەۋەتىلگەنلىكى، ئۇ يەردە ئۇزۇن كىيىم كىيدى دېگەن باھانە بىلەن 5 يىللىق قاماق جازاسىغا ھۆكۈم قىلىنغانلىقىنى بىلدۈردى. ئۇ باشقا ئۇرۇق-تۇغقانلىرى بىلەن ھېلىھەم ئالاقە قىلمىغانلىقىنى، ئۆزى تۈركىيەدە بولغانلىقى ئۈچۈن ئۇرۇق-تۇغقانلىرىنىڭ ناھەق تۇتقۇن قىلىنغانلىقىنى ئېيتتى. خىتاينىڭ خوڭكوڭ ئالاھىدە مەمۇرىي رايونىدا ھۆكۈمەتكە قارشى بىر كىشى خىتايپەرەس بىر پارلامېنت ئەزاسىنى پىچاقلىدى. جەنۇبىي خىتاي سەھەر گېزىتىنىڭ خەۋەر قىلىشىچە، ساقچىلار ئېلان قىلغان باياناتتا، ھۇجۇمچىنىڭ تۈەنمۇن رايونىدا سايلام تەشۋىقاتى ئېلىپ بېرىۋاتقان خۇنىڭ مەيدىسىگە پىچاق بىلەن ھۇجۇم قىلغانلىقى، خۇنىڭ ياردەمچىسىنىڭمۇ قولىنىڭ يارىلانغانلىقى بىلدۈرۈلدى. شۇنىڭ بىلەن بىرگە، ھازىرغىچە 3000دىن كۆپ كىشى قولغا ئېلىنغان نامايىشلار سەۋەبلىك، خوڭكوڭ ئىقتىسادى 10 يىلدىن بۇيان تۇنجى قېتىم تۇرغۇن ھالەتكە چۈشۈپ قالدى. ياۋروپانىڭ چوڭ شەھەرلىرىدە تۇيۇقسىز يۈز بەرگەن ۋەقەلەر تېررورلۇق گۇمانى پەيدا قىلدى. دەسلەپتە ئامستېردام شىپول ئايرودرومىدا بىر ئايروپىلاننىڭ گۆرۈگە ئېلىنماقچى ئىكەنلىكى ھەققىدە گەپ تارقالدى. گوللاندىيە دائىرىلىرى ئايرودرومدىكى ھەرىكەتنىڭ سەۋەبىنى بىلدۈرمەستىن، ۋەقەگە دەخلى قىلغانلىقىنى ئېيتتى. ئارقىدىن ياۋروپا ئاۋىئاتسىيە شىركىتى ئېلان قىلغان باياناتتا، سىگنالنىڭ ئۇچقۇچى تەرىپىدىن خاتا بېرىلىپ قالغانلىقى، ۋەزىيەتنىڭ كونترول قىلىنغانلىقى بىلدۈرۈلدى. ئوخشاش ۋاقىتتا بېلگىيەنىڭ دەندرېلو ۋوگزالىدىمۇ ۋەھىمە يۈز بەردى. ساقچىلار يولۇچىلارنى ۋوگزالدىن يىراقلاشتۇرۇپ، ۋوگزالنى نازارەت ئاستىغا ئالدى. يەنە بىر تەرەپتىن، ئىتالىيەنىڭ مىلان شەھىرىدە ئايرودرومدا بومبا ھەققىدە ئەھۋال مەلۇم قىلىنغاندىن كېيىن، ساقچىلار بىخەتەرلىك تەدبىرلىرىنى كۈچەيتتى. ئامېرىكا مۇداپىئە مىنىستىرى مايك ئەسپېر رۇسىيە ۋە خىتاينىڭ سۈنئىي ئەقىل تېخنىكىسىنى ھەربىي ساھەدە قوللىنىش يوشۇرۇن كۈچىنى ئاكتىپ ھالدا ئاشۇرغانلىقىنى، ئامېرىكىنىڭ بۇ دۆلەتلەرنىڭ ئارقىسىدا قالماسلىقى كېرەكلىكىنى ئېيتتى. ۋاشىنگتوندا ئۆتكۈزۈلگەن سۈنئىي ئەقىل ھەققىدە بىر يىغىندا سۆز قىلغان مارك ئەسپېر سۈنئىي ئەقىلنىڭ ئارتۇقچىلىقلىرىدىن تۇنجى پايدىلىنىدىغان دۆلەت ئۇرۇش ساھەسىدە كەلگۈسى يىللار ئۈچۈن بىر ئەۋزەللىكنى قولغا كەلتۈرىدۇ. بۇنىڭغا تۇنجى ئېرىشكەن بىز بولۇشىمىز كېرەك، دېدى. يەمەننىڭ ھۇدەيبە شەھىرىدە ھۆكۈمەت كۈچلىرى بىلەن ھوسىيلار ئارىسىدا يۈز بەرگەن توقۇنۇشلاردا 22 كىشى ھاياتىدىن ئايرىلدى، 38 كىشى يارىلاندى. ھوسىيلارنىڭ ھۇدەيبەنىڭ جەنۇبىدا ئارمىيە قىسىملىرىغا ئېغىر قوراللار بىلەن ھۇجۇم قىلغانلىقىنى، ھۆكۈمەت كۈچلىرىنىڭ بولسا ھۇجۇمنى تارمار قىلغانلىقىنى بىلدۈرگەن غەربىي ساھىل بىرلەشمە قىسىملىرىنىڭ باياناتچىسى ۋەھدات ئەدەببىش قارشى تەرەپنىڭ خىلاپلىق قىلغانلىقىنىڭ ھۇدەيبەدىكى ئۇرۇش توختىتىشىنى كۆزىتىۋاتقان بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتى كۆزىتىش ھەيئىتىگە يەتكۈزۈلگەنلىكىنى ئېيتتى.